صل علی محمد وآل محمد وعجل فرجهم آل محمد۔ صل علی محمد وآل محمد وعجل فرجهم آل محمد۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ومن ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ يا رب محمد وآل محمد وعجل فرجهم۔ بسم الله الرحمن الرحيم. اللهم سخر لي جميع قلوب أولاد آدم وبنات حواء بحق يا بدو يا هو يا هو تا وبحق کاف ہا یا عین صاد حا میم عین سین کاف۔ یا اللہ، یا اللہ، یا اللہ۔ بسم الله الرحمن الرحيم. أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم آل محمد۔ صلوات پڑھو آل محمد دے نام تے۔ ماشاءاللہ۔ بار دیگر یک زباں ہو کے صلوات پڑھو۔ صل علی محمد وآل محمد۔ سب توں پہلے دعا ہے خلاق دو عالم، 14 12 دا صدقہ، بالخصوص اڄ دے روز دا، اے 12 محرم الحرام دا صدقہ، شہدائے کربلا دی بے گور و کفنی دا صدقہ، شام غریباں دے لٹے پردہ داراں دی بے کسی دا صدقہ، میرا مالک بانیان مجلس عزا دی اے پھڑی وچھائی قبول فرما۔ آمین فراخ دلی نال آکھی کرو، بلند آواز نال آمین آکھی کرو۔ آمین تے لڳدا کچھ نہیں۔ میرا مالک بانی مجلس عزا میرے واجب الاحترام ذی قدر قبلہ ہاشم رضا گردیزی دی اے صف ماتم وچھائی اپݨی بارگاہ وچ قبول فرما۔ الہی جملہ خرچ اخراجات نذر نیاز اپݨی بارگاہ وچ قبول فرما۔ الہ العالمین، ایں گھر کوں ابدالآباد تے شاد رکھ۔ میرا مالک جس گھر وچ صف ماتم مظلوم کربلا وچھیے، الہی کربلا والیاں دا صدقہ ایکوں دنیاوی رنج و غم توں محفوظ فرما۔ الہی عزیز مہدی حسین رضا کوں عمر خضری اقبال سکندری عطا فرما۔ اس بچے دی زندگی دراز فرما، انہاں دے والدین دی زندگی دراز فرما۔ الہی جتنے عزادار حبدار ایں پاک دربار دربار ٹر آئن، جو جو شرعی حاجات ہن، دینی ہن یا دنیاوی ہن، جو آرزوواں لے کے آئن، توں علیم بذات الصدور ہیں، ہر دی التجا پوری کر۔ کہیں دا دامن امید خالی نہ ولاویں۔ کربلا والیں دا صدقہ ساݙی التجا قبول فرما۔ الہ العالمین، جملہ مومن، میرا مالک، جتنے عزادار حبدار، میرا مالک، ایں دار دنیا توں ٹر ڳئن، مرحومین دے درجات بلند فرما۔ بالخصوص ایں خاندان دے، سادات فیملی دے، گردیزی خان، جملہ ماتمدار، الہی سادات غیر سادات دنیا توں ٹر ڳئن، انہاں دی مغفرت فرما۔ 14 12 دا صدقہ انہاں دے قبراں تے اپݨا رحمت دا نزول فرما۔ الہی، ساݙے ساکوں سیرت آل محمد تے چلݨ دی توفیق عطا فرما۔ الٰہی، ایں قابل بݨا جو آخری حجت متھے چا لاون، آخری حجت دی زیارت نصیب ہو پووے۔ میرا مالک، تیری بارگاہ اچ ملتجی ہیں۔ الٰہی، سب توں وݙی دعا ہے، ایں دنیا دی ظلمت کدہ وادی کوں پر نور کر۔ بس ہݨ ایہو کجھ چاہندے ہیں جو آخری حجت دا جلد ظہور کر، جلد ظہور کر، جلد ظہور کر۔ دین دا وارث بھیج، حق دے امام کوں بھیج۔ میرا مالک، ساݙی استدعا قبول فرما۔ الٰہی، دعائیں ہماری قبول، بحق علی و بحق بتول۔ الٰہی، دور کر دے ہمارے تمامی رنج و محن، بحق صدقہ پنجتن۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ صل على محمد وآل محمد۔ پھر بھی صلوات پڑھو آل محمد دے پاک نام تے۔ بسم اللہ۔ کئی مولا دے مداح آہدن جو صلوات دی، ملک صاحب، صلوات دی تکلیف، صلوات تاں او شے ہے جیندے نال جملہ تکلیفاں دور ہو ویندن۔ پھر بھی صلوات پڑھو، 14 12 دا صدقہ۔ بسم اللہ۔ بس میں حسب الحکم حاضر تاں ہو ڳیاں۔ ایویں چند منٹ دی ڈیوٹی جیڑھی ہے نا، میں پیش کریساں، لیکن شرط اے ہے تھوڑا کجھ نال تعاون کریسو، ٻولیندے آسو۔ صلوات چا پڑھو آل محمد دے نام تے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله الذي لا إله إلا هو الملك الحق المبين، صاحب الوقار والسكينة، المدفون بأرض مدينة، هادينا وشفيعنا وسيدنا أبي القاسم محمد۔ واجب صلوات، واجب ہو ویندی۔ سلطان المبشرين والمنذرين، قبلة العارفين، صلوات۔ ووصيه وأخيه وابن عمه وخليفته للنار والجنة قسيم، صلوات۔ السيدة الجليلة المخدومة المعصومة المظلومة المحرومة العالمة غير معلمة فاهمة غير مفہمہ، فاطمة الزهراء سيدة النساء العالمين۔ اکھ بند کر کے صلوات پڑھو پردہ دار دے نام تے۔ حسن المسموم الناصح الذكي والحسين المظلوم المقتول المذبوح من القفا في الأرض كربلاء بجرم وبخطا، سلطان الصابرين، صلوات۔ أما بعد، قوله الحق وهو أصدق القائلين، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ صلوات واجب ہو ویندی ہے، مل کے پڑھو سارے۔ بسم اللہ۔ میرے واجب الاحترام میں اتنا ہی گزارش کرینداں، ما ینطق دا مصداق فرمیندے، لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی، روحک روحی، علی تے میرا نور ہک ہے۔ قبلہ، چلو فرنٹ والے تاں ٻولو میرے نال جی۔ پہلے دور اچ سݨدے ہیں بچپن توں، لوگ قصے کریندے ہن دیہاتاں چوں، قصے والا آکھیا میں قصہ تاں کرینداں جے جی جی کریندے آؤ تاں۔ پتہ لڳے جو بس سجاگ، بسم اللہ، ایں واسطے میں گزارش پیا کرینداں۔ ہر متکلم ٻولݨ توں اے معلوم تھیندے سامعین دا جو کجھ میں بیان کر رہیا ہاں، آیا انہاں کوں پسند ہے یا نہیں۔ نہ ٻولن تاں معلوم ایویں تھیندے شاید انہاں کوں پسند نہیں۔ سوہݨی جئی صلوات چا پڑھو۔ بسم اللہ، میں نوکر ہاں قبلہ۔ الحمدللہ، اے میں پاک منبر تے ٻیٹھاں، خوشامد نہیں بلکہ میں حقیقت عرض کر رہیا ہاں۔ قبلہ سید ذوالفقار شاہ اور قبلہ مرتضیٰ شاہ گردیزی، قبلہ ملک صاحب، تساں وچ ٻیٹھے ہاوے۔ الحمدللہ، میں اے اپݨی خوش قسمتی سمجھینداں کہ ایسے خاندان دے ایسے پڑھے لکھے لوگ ایں ذاکری کوں پسند کریندے۔ جو کجھ کلام، بسم اللہ، میں نوکر ہاں، میں جو کجھ کلام پیش کر رہیا ہاں، الحمدللہ، جیڑھے جوہر میرے کولوں ہے یا جیڑھے موتی، الحمدللہ بحمدللہ، جو اوندے خریدار ٻیٹھن۔ ہاں، خریدار ٻیٹھن۔ گزارش میں اے کر رہیا ہاں، ما ینطق دا مصداق فرمیندا ہے، لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی، روحک روحی، علی تے میرا نور ہک ہے۔ صلوات پڑھو۔ بیٹا تقسیم ہو ڳئے، پھر بھی صلوات پڑھو، کھلو روح نال۔ قبلہ، میں عرض کیتے فرنٹ والے تاں بلند صلوات پڑھو تساں۔ بسم اللہ۔ اجازت ہے عرض کراں، اپݨی سرائیکی اچ عرض کراں، علی محمد دا نور ہک ہے، کوئی مکرسی تے کیا کریسی۔ بسم اللہ۔ ایویں نہیں قبلہ؟ علی محمد دا نور ہک ہے، کوئی مکرسی تے کیا کریسی۔ علی تاں اللہ دا ناں شریک ہے، علی چھڑیسی، خدا چھڑیسی۔ ݙوہاں جہانیں علی دا راج ہے، علی دی رعیت تے کنتے ویسی۔ اتھاں سڑیندس علی دا نعرہ، اتھاں جہنم دی بھا سڑیسی۔ بسم اللہ، بسم اللہ، نعرہ تے نیوے ماریا علی دے نام دا؟ ہاں، اتھاں سڑیندس علی دا نعرہ، جیڑھے صاحب قلم ہو، جیڑھے شاعر مزاج، جیڑھے شاعر یا جنہاں کوں شاعری نال پیار ہے، اتھاں سڑیندس علی دا نعرہ، اتھاں جہنم دی بھا سڑیسی۔ بہشت دوزخ علی دے ہتھ ہے۔ ایویں نہ سئیں، قسیم النار والجنہ میݙا پیر علی ہے۔ بہشت دوزخ قبلہ، بہشت دوزخ علی دے ہتھ ہے۔ نہ اے سݙیسی نہ او بچیسی۔ علی بلا فصل مستند ہے۔ جیڑھے پڑھدے ہو خلیفتہ بلا فصل، علی بلا فصل مستند ہے۔ حدیث من کنت کتھ لکیسی۔ میں آہداں حدیث بالفرض ہضم کیتس، خدا دا قرآن پھٹ لیسی۔ ایویں نا قبلہ، خدا دا قرآن پھٹ لیسی۔ علی عبادت، علی صلہ ہے، حلال تخلیق دی تسلی، علی دی الفت دا معجزہ ہے۔ پڑھو صلوات کھل روح نال۔ بسم اللہ۔ اے حسین ابن علی، اے صبر کے پروردگار، اے حسین ابن علی، اے صبر کے پروردگار، تھا بقائے دین احمد کا فقط تجھ پہ مدار۔ تو نے جب اپنے لہو سے دین کو بخشی بہار، پھر کیوں نہ ہو اللہ کی ہر ایک شے تجھ پہ نثار۔ تو نے قرباں کر دیا کنبہ خدا کے واسطے، پھر کیوں نہ حق ساماں کرے تیری بقا کے واسطے۔ ایویں نا قبلہ، بسم اللہ۔ میں عرض کرینداں، جی سائیں، میں نوکر ہاں۔ اساں آہدے ہیں نا، حسینیت زندہ باد، حسینیت، ٻولو میرے نال، حسینیت زندہ باد۔ کئی سڑݨ آلے سڑدن۔ میں آہداں، تو اگر زندہ ہے تو یہ کیا عجب ہے یا حسین۔ ایویں نا سائیں، تو اگر زندہ ہے تو یہ کیا عجب ہے یا حسین، بلکہ زندہ دین حق تیرے سبب ہے یا حسین۔ بسم اللہ۔ بلکہ زندہ دین حق تیرے سبب ہے یا حسین، ہم تو کیا غیروں کو بھی تیری طلب ہے یا حسین۔ ایویں نا، انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی۔ بسم اللہ، ٻولو میرے نال۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ ہم تو کیا غیروں کو بھی تیری طلب ہے یا حسین، کافروں کے دل میں بھی تیرا ادب ہے یا حسین۔ ہے نا سائیں قبلہ، کافروں کے دل میں بھی تیرا ادب ہے یا حسین۔ کوئی ثبوت ہی ہے؟ بڑے عرصے دراز دی ڳل ہے۔ اوں ویلے بزرگاں توں سݨدے ہیں، اساݙے علاقے دا نواب مشتاق احمد گورمانی گورنر ہا۔ حسین ڈے منایا ڳیا ہا لاہور دے وچ۔ ہر مکتب فکر دے لوگاں کوں دعوت ݙتی ڳئی ہئی، آؤ حسینیت تے ٻولو۔ ہر کوئی اپݨے اپݨے قبلہ معیار مطابق، اپݨے اپݨے ذہن مطابق حسینیت اتے ٻولیا۔ مگر ہک ہندو آیا، حسینیت تے او ٻولیا، اوں شعر بیان کیتے، جئیں مسلماناں دے، میں ایویں آکھاں نا، مسلماناں دے نک کپ کے ہک پاسے چا رکھے۔ او آہدے، ادنیٰ ہوں کوئی صاحب توقیر نہیں، تقریر میری لائق تحریر نہیں۔ دنیا والے چاہیں تو مجھے کچھ کہہ دیں، ہندو ہوں مگر دشمن شبیر نہیں۔ حیدر، بسم اللہ۔ قبلہ کسے مقام توں نہ ملسی، کسے تاریخ چ نہ ملسی۔ جݙاں ہندو وسدے ہن نا، کسے مقام توں ہندوآں مظلوم دا کربلا دا ذوالجناح روکیا ہووے یا مظلوم دا تعزیہ روکیا ہووے، کݙاہیں نہ ملسی۔ اگر رکیسن تاں مسلمان۔ ایویں نا سائیں، صلوات پڑھو نا آل محمد دے نام تے۔ بسم اللہ۔ میں قبلہ تہاݙی فرمائش پوری کراں، ایندے بعد پھر میں بزرگاں دا کلام، بزرگاں دا میں قصیدہ پیش کراں۔ گھبرا تاں نہیں ڳئے میری ڳل توں؟ ہاں؟ سوہݨی جئیں صلوات چا پڑھو نا آل محمد دے نام تے۔ بسم اللہ۔ میں گزارش کر رہیا ہاں، مظلوم کربلا، بلکہ اوں ویلے نہیں، شہنشاہ کربلا، بتول دے ٻچڑے، رسول دے پتر، اپݨا تعارف کرائے، امرؤ القیس دی ٻچڑی دے پاسے خط لکھے۔ او خط پیش کراں چا، جو کجھ میرے آقا نے تحریر کیتے۔ اجازت ہے نا؟ میرے آقا نے پہلے پہلے سرنامہ تے لکھیا، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اس دے بعد بسم اللہ الرحمن الرحیم۔ اس دے بعد الفاظ مشفقانہ، الفاظ شریفانہ، مؤدبانہ لکھݨ دے بعد میرے آقا نے تحریر فرمائے، امرؤ القیس دی ٻچڑی دے پاسے، گو دنیا دون دے نظراں وچ میں ظاہر حال فقیر ہاں۔ بسم اللہ، جنہاں کوں شاعری نال، ادب نال پیار ہے، بسم اللہ، میں تہاݙے حکم دی تعمیل پیا کرینداں۔ میرے آقا نے کیا لکھے؟ گو دنیا دون دے نظراں وچ میں ظاہر حال فقیر ہاں، قرآن ہے مدد خوان میݙا، ثقلین دا منصب گیر ہاں، ہر احول اکھ دا تیر ہاں، میں ہر عارف دی تنویر ہاں، ہاں حاذق مرد روحانی دا، روح اللہ دی دلگیر ہاں، میں کاتب لوح محفوظ دا ہاں، فیکون دی خود تفسیر ہاں، ہاں مہرہ مہر رسالت دا، ما ینطق دی تاثیر ہاں، ہاں نیر برج امامت دا، عصمت دا بدر منیر ہاں، ہاں حاجب پردہ وحدت دا، خود قدرت دی تصویر ہاں، ہر رجس تے نجس توں دور ہاں میں، تطہیر دا خاص امیر ہاں، سرمایہ حسن حسیناں دا، ہر عاشق دی تسخیر ہاں، عالین دی بزم دا عزم ہاں میں، ہر مرسل دی تقریر ہاں۔ میݙی بیعت بیعت خدا دی ہے، تئیں قادر بر تقدیر ہاں۔ نہیں وہم توں واقف فہم میݙا، بھل وحی دا صاحب سریر ہاں۔ لاغرض ہاں میں ہر غرض کنوں، ہر مرض کیتے اکسیر ہاں۔ اوں بے نظیر دی خلقت دے وچ بے نظیر نذیر ہاں۔ توں نوح رسول بتول دی بݨسیں۔ ٻولیسو تاں میݙے نال ہی، چپ نہ کرو نا۔ ہیں؟ میرے آقا نے لکھے، بسم اللہ قبلہ۔ جی میں نوکر ہاں۔ سید آہدا ہے، میرے آقا نے لکھے، توں نوح رسول بتول دی بݨسیں، ݙیکھ اپݨیاں توقیراں۔ پنج پاک تیݙے املاک کریسن، جنت دیاں جاگیراں۔ تیݙے ہک ہک قدم تے مستوراں پڑھسن لکھ لکھ تکبیراں۔ تیݙی خدمت گاری حوراں کرسن ہو کے حال فقیراں۔ بھل ہک ݙینہہ میں مظلوم دے سر تے کرنا ہے ویڑھ شریراں۔ بسم اللہ، بسم اللہ، أدركم على الله۔ بھل ہک ݙینہہ میں مظلوم دے سر تے کرنا ہے ویڑھ شریراں۔ میکوں ݙیسوں گھر پردیس مریسن ظلم دیاں کر تدبیراں۔ بکھ تس ہوسی نہ وس ہوسی، بے کس ہوسی وچ تیراں۔ ݙینہہ گرم ہوسی تن نرم ہوسی۔ بسم اللہ، أدركم على الله۔ ݙینہہ گرم ہوسی تن نرم ہوسی، چوگرد ہوسن شمشیراں۔ تن باجھ کفن سر چنج نیزے تے۔ ایویں نا، 12 ہے نا سئیں، اڄ 12 محرم ہے نا، اوہا رت آ ڳئی ہے نا، جیڑھے آقا نے خط لکھے بتول دے ٻچڑے، جیڑھی رت دے کیتے آگاہ کیتے، اوہا موسم آ ڳئی ہے نا، اڄ 12 محرم ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں ول چا پڑھداں۔ توں نوح رسول بتول دی بݨسیں، ݙیکھ اپݨیاں توقیراں۔ پنج پاک تیݙے املاک کریسن، جنت دیاں جاگیراں۔ تیݙے ہک ہک قدم تے مستوراں پڑھسن لکھ لکھ تکبیراں۔ تیݙی خدمت گاری حوراں کرسن ہو کے حال فقیراں۔ بھل ہک ݙینہہ میں مظلوم دے سر تے کرنا ہے ویڑھ شریراں۔ میکوں ݙیسوں گھر پردیس مریسن ظلم دیاں کر تدبیراں۔ بکھ تس ہوسی نہ وس ہوسی، بے کس ہوسی وچ تیراں۔ ݙینہہ گرم ہوسی تن نرم ہوسی۔ بسم اللہ۔ ݙینہہ گرم ہوسی تن نرم ہوسی، چوگرد ہوسن شمشیراں۔ تن باجھ کفن سر چنج نیزے تے، چاڑھنا ہے بے پیراں، تیکوں ونڄݨا پوسی شام ݙہوں۔ بسم اللہ، بسم اللہ۔ میں ایں واسطے بزرگاں کوں آکھیا ہا، میرے قبلہ، میں عرض کیتے، شریف کہیں نال دھوکا نہیں کریندے۔ ایں واسطے زہرا دے لال مستقبل توں آگاہ کیتے۔ متاں امرؤ القیس دی ٻچڑی آکھے جو میکوں آوݨ والے مستقبل حالات دا پتہ نہ ہا۔ میرے آقا نے ایں واسطے آگاہ کیتے، تیکوں ونڄݨا پوسی شام ݙہوں، بن چادر حال اسیراں۔ بھل فکر نہ کر ہر حال دے وچ میݙے نال ہوسن ہمشیراں۔ میݙی پڳ دا وارث نال ہوسی، میݙا سجاد ہی نال ہوسی۔ میݙی پڳ دا وارث نال ہوسی، ڳل پا کے طوق زنجیراں۔ مشکور ہاں میں ہر حال دے وچ، تئیں حال ݙسایوم سارا۔ مشکور ذو معنی آ ڳئے۔ مشکور ہاں میں ہر حال دے وچ، تئیں حال ݙسایوم سارا۔ تیݙی خوشنودی دا طالب ہے خاتون دا راج دلارا۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں۔ اجازت ہووے تاں سائݨ دا جواب ہی پیش کراں چا۔ ہیں؟ سرکار جو خط لکھے، بتول دے ٻچڑے جو خط لکھے، رسول دے پتر جو خط لکھے، امرؤ القیس دی ٻچڑی جواب ݙتے۔ ہاں بھائی، بس مختصر عرض کر رہیا۔ میݙی سائݨ نے خط کوں چایا، اکھیاں تے لایا، بوسہ ݙے کے اکھیاں تے لایا، پاݨی منگایا، وضو کیتا، دو رکعت نماز نوافلہ، شکرانہ ادا کر کے، یعنی حمد خدا پڑھ کے، کاغذ قلم دوات منگائی۔ بی بی ہݨ جواب پئی لکھدی ہے۔ پہلے پہلے سرنامہ تے لکھیا، بسم اللہ الرحمن الرحیم، الف الف سلام، یابن رسول اللہ۔ لکھݨ دے بعد ہݨ بی بی جواب پئی لکھدی ہے۔ یاد ہے نا پہلا فقرہ؟ گو دنیا دون دے نظراں وچ میں ظاہر حال فقیر ہاں۔ ایویں نا، بی بی جواب پئی لکھدی ہے، تیݙے ہک ہک حرف غریبی توں کونین صدو کر گھتاں۔ کتھ عزت زہرا ڄایاں دی اتے دردی دائی کتھاں۔ بی بی آہدی ہے، جند نکل ویسے نہ اف کرساں۔ او میں صدقے، ایویں نا بھائی۔ بسم اللہ، شام دے حالات توں جو آگاہ کیتے، بی بی وعدہ کیتے، وعدہ وفا کر ڳئی ہے نا بھائی۔ جند نکل ویسی نہ اف کرساں، توڑے رلساں جتھاں کتھاں۔ ہن رنج الم منظور سبھے، بھل نہیں گوارا وتھاں۔ بی بی آہدی ہے، حسین، تیݙی امڑی خواب وچ میکوں ݙسا ڳئی ہے، تیݙی ماں زہرا ٹر آئی ہے۔ امڑی آپ دی خواب دے وچ کل حال میکوں سمجھا ڳئی ہے۔ ظلم امت دیاں ڳالھیں ساریاں کھول کے سئیں سݨا ڳئی۔ تیں چوتھے سال لٹیجݨا ہے۔ ایویں نا بھائی، 56 شادی تھئی ہے تے 60 اچ لوٹی پئی ہے۔ تیں چوتھے سال لٹیجݨا ہے اتے شام دی قید ݙسا ڳئی۔ اے سب کجھ ݙسݨ دے بعد میکوں ہے نونہہ خاتون بݨا ڳئی۔ بسم اللہ، بسم اللہ، أجركم على الله۔ سوہݨے جئیں ہک صلوات چا پڑھو نا۔ نہ، نہ، ایویں ڈھلی صلوات نہ پڑھو، خوشنودی والی صلوات پڑھو۔ بسم اللہ۔ پھر بھی اپݨیاں زباناں کوں معطر کرو نال صلوات دے۔ چلو، ٹھیک ہے۔ بسم اللہ۔ سوہݨی جئی صلوات پڑھو کھلے روح نال۔ عرض کریاں ہے ݙو جڳ تے سرداری حسین مسافر دی، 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 ہے ݙو جڳ تے سرداری حسین مسافر دی۔ او رووݨ والا منڈھ لا دا غریب تاں کوئی نہ، کݙاں تاں اللہ راضی وسدا ہا، تائیں تاں پیا آہداں کیوں امت نے عزت حسین مسافر دی، کیوں امت نے عزت وساری حسین مسافر دی، ہے ݙو جڳ تے سرداری حسین مسافر دی۔ او ماتمدار لڳوائے ماء جو کنگھی ݙیوے ہا، نوکراں ہک وال ترٹ پووے ہا۔ اللہ گواہ اے محمد دی، سارا ݙینہہ روندی رہیا ڳیا، حسین تکلیف تھئی ہوسی، تائیں تاں پیا آہداں ہک وال جو ڈھئے روندی زہرا رہے، ہک وال۔ نہ نہ کݨی انسے مینہہ تیراں دا، رت زخماں توں وہے، ودا خاک تے ٻہے، کیوں امت نے عزت وساری حسین مسافر دی، کیوں امت نے عزت وساری حسین مسافر۔ اللہ گواہ اے، شارح آل محمد آہدے، مومناں کوں ݙساں کربلا کیا ہوئے۔ آہدا پیا اے شاعر ذرا توں کھول ݙسا، اے شاعر کیویں ظلم تھیا وچ کربلا، ہا وقت کیا پیو ݙیہدا ریہہ ڳئے صف ٻچڑیاں دی ماری مسافر دی، ڳئے صف ٻچڑیاں دی۔ حسین مسافر دی۔ اللہ گواہ اے، علامہ باقر مجلسی لکھدا ہے، اللہ راضی دے آبرو کٹے ہوئن، زخم لڳے ہوئن، جلد پھٹی ہوئی ہے۔ خیمے دے دروازے تے آ کھڑے، سلام کر کے آہدے، میݙا تسیاں بھیݨیں، میݙے ستویں دے تسے پردہ دار، میݙا سلام۔ بی بی آہدی، حسین اندر لنگھ آ۔ سید آہدے، اندر آوݨ دے قابل نہ، نانے دی امت غسل خون نال ݙتے۔ بی بی آہدی، ایݙی مجبوری آوی، آیا کیوں ہے؟ سید ݙسیندے، اماں ڄائی ارے آؤ، کل بی بیاں بلاؤ، اماں ڄائی۔ صدقے ولا، ڄائی ارے آؤ، کل اماں ڄائی ارے آؤ، اماں ڄائی بلاؤ، اماں ڄائی۔ کل بی بیاں بلاؤ، اماں ڄائی ارے۔ کل بی بیاں بلاؤ۔ اماں کوں سݙاؤ، میݙے سینے تے سما تے دعا فرماؤ۔ ہے موت دی طرف تیاری حسین مسافر دی، ہے موت دی طرف تیاری حسین مسافر۔ اللہ گواہ ہے، جݙاں موت دا نام آئے، بی بی آہدی، حسین جئیں مرݨا ہووے، کوئی وصیت کریندے۔ کوئی وصیت ہووی؟ بھیݨ حاضر ہئی، ہݨ سݨے وصیت۔ میرے آقا فرمائے، جݙاں شام ونڄائے، ڳل یاد رکھائے، جݙاں شام ونڄائے، ڳل یاد رکھائے، جݙاں شام ونڄائے، ڳل کیڑھی؟ نہ معصومہ توں وسائے، ایکوں کول مائے تے پیار کرائے، تے نہ رووݨ ݙیوائے۔ رل ڳئی دختر بیچاری، نہ مسافر دی رل ڳئی دختر۔ بیچاری حسین مسافر دی۔ اللہ گواہ ہے، کوئی مسافر، کوئی اجنبی، کوئی پردیسی، تیݙا ساݙا مہمان آ ہووے، میں آہداں بر تقدیر جے موت آ ونڄے، اللہ گواہ ہے، کفن ہی ݙیسو، غسل ہی ݙیسو، کفن پویسو، پھر پوسو تاں مظلوم مرحوم مسافر دی لاش وطن پڄیسو۔ تائیں تاں پیا آہداں مرے کوئی بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی بے وطن ݙیندے ولاکھ، مرے کوئی بے وطن۔ کٹھا زہرا دا چن، مارو بن، نہ کفن نہ دفن۔ آہ نازک تن کیوں اماں پوشاک اتاری حسین، کیوں امت پوشاک اتاری حسین مسافر دی، کیوں امت پوشاک اتاری حسین مسافر دی۔ جیندے پیو دے کمی عرشاں تے، ماء حوراں دی شہزادی، حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ، نوکراں۔ جی، آہدا پیاں جیندے پیو دے کمی عرشاں تے، تے ماء حوراں دی شہزادی، حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش۔ اڄ 12 ہے، 12۔ صدقے، صدقے، صدقے تھیواں۔ ہتھ ہن پابند وچ رسیاں دے، ٻیا ہئی محتاج رضا دی۔ نو حصیاں وچ آ ویر ݙٹھا، واہ قسمت آؤں دی ماء۔ صدق تھیواں، صدق تھیواں۔ ختم نہیں، معاف رکھݨا۔ کمزوری دی وجہ توں کھڑے رہو، میں کھڑ نہیں سڳدا۔ بسم اللہ، نوکراں۔ ول پیا پڑھداں، جیندے پیو دے کمی عرشاں تے، تے ماء حوراں دی شہزادی، حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا۔ صدقے، صدقے۔ ہتھ ہن پابند وچ رسیاں دے، ٻیا ہئی محتاج رضا دی۔ نو حصیاں وچ آ ویر ݙٹھا، واہ قسمت آؤں، آؤں۔ صدقے، صدقے تھیواں، صدقے تھیواں۔ آہدی کھڑی ہے، اے کعبہ دین دی نگری دا، ایویں نا بھئی، تیکوں پاک غلاف چڑھیندی، جے کم تبلیغ دا نہ ہوندا، تیݙا روز طواف۔ او میری اماں دے ڄایا، صدقے، صدقے۔ بسم اللہ، قبول مکان ہے، قبول ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آہدی کھڑی ہے، اے کعبہ دین دی نگری دا، تے تیکوں پاک غلاف چڑھیندی، جے کم تبلیغ دا نہ ہوندا، تیݙا روز طواف۔ بسم اللہ، قدردان لوگو، صدق تھیواں، صدق تھیواں۔ سݨسو بھئی، سݨسو بھئی۔ تیݙا تلیاں سمجھ کے وہ حجر اسود، میں سہ سہ بوسے ݙیندی، تیݙی بھیݨ دے ترٹے احرام ڳئے، تائیں کھڑی آں نیر وہیں۔ صدقے، صدقے، او میں صدقے، او میں صدقے۔ ہائے تیݙی بھیݨ دے ترٹے احرام ڳئے، تائیں کھڑی نیر وہیں۔ صدقے، صدقے تھیواں، اجرکم علی اللہ۔ حسب فرمائش، میں نوکر ہاں۔ جی، میں نوکر ہاں۔ میکوں یاد آ ڳئی جی۔ ہاں، بسم اللہ۔ قبلہ مرتضیٰ گردیزی فرمائش کیتی ہے۔ ذاکر صاحب، جھنڈیر صاحب، ٻیا کوئی ذاکر نہیں پڑھدا، میں کہیں دی زبانی نہیں سݨیا۔ ایہو بند ضرور پڑھا ہے۔ آہدا پیاں، آہدی کھڑی ہے، کیویں لتھا ہوسیں گھوڑے توں، تے کیویں گزری او اللہ ڄاݨے۔ اڄو جئیں ویلے دا ٹریا ویرݨ، نوی بھیݨ دا روح وی ٹھکا۔ صدقے، صدقے جی، بابا غلام علی لنگا، وݙا درد بھرا بند اے۔ آہدی اے کیویں لتھا ہوسیں گھوڑے توں، تے کیویں گزری او اللہ ڄاݨے۔ اڄو جئیں ویلے دا ٹریا ویرݨ، نوی بھیݨ دا روح او وی ٹھکا۔ صدقے، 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 او میں صدقے۔ جے ٹر سڳدے تاں ٹریا ویرݨ، تیݙے ٻال ٻیٹھن ادراݨے۔ جے ݙیویں اجازت پا برقع، تیکوں بھیݨ خیمے گھن آ۔ صدقے، صدقے، او میں صدقے۔ اوئے جے ݙیویں اجازت پا برقع، تیکوں بھیݨ خیمے گھن آ۔ صدقے تھیواں، حسب فرمائش۔ آہدا پیاں ڳل زین حسین دے چھوڑݨ دی، تے وچ کتب ایویں تحریر اے، جیویں شاخ شجر توں بسمل پکھی یارو لہندا تھی گیر اے۔ او میں صدقے، لہندا تھی دلگیر اے۔ سݨسو بھائی، ان نور محل دے دروازے تے یارو رہی ݙیہدی ہمشیرے، بس انا للہ یاد کیتا، ݙٹھا جس دم لہندا ویرے۔ او میں صدقے، او میں صدقے۔ اڄو ݙینہہ ویندی ظہر دیاں خبراں، ایویں صاحب اخبار نے ݙسیاں۔ آہ ویر بے وس، ہمشیر بے وس وو، تقدیر جہان بے وسیاں۔ صدقے، صدقے، صدقے تھیواں۔ اونوں ویر تسا، ہائے، اونوں بھیݨ تسی، ہن خنجر دیاں دھاراں تسیاں۔ در تے آہدی کھڑی ہے، رس ونڄن جے شامی نال تیݙے، منظوراً بھیݨ کوں رسیں۔ توں بچ پو، میکوں قیداں منظور ہن۔ آہدا پیاں متھا زخمی کوچ تے ہاں، وچ جاداں زخمی ہتھ ہن۔ اڄو واڳاں ترٹیاں زین ہک واسی، کل کپڑے رتو رت ہن۔ صدقے، صدقے، صدقے تھیواں۔ قربان تھیواں سردار دے پیر، رکابوں نکلے وتن۔ جیڑھے پکڑ رکاب چڑھیندے ہن، او دل دے جانی کتھن، کتھن؟ صدقے، صدقے، حسب فرمائش پڑھدا پیاں۔ آہدا پیاں، اللہ گواہ ہے زین توں کیویں لتھے۔ آہدا پیاں، ہتھ پا گھوڑے دی گردن وچ تے آیا ڈھل سلطان مدینہ۔ ایویں زین تھی خالی مندری توں، جیویں ویند نکلے نگینہ، نگینہ۔ ایویں زین تھی خالی۔ صدقے، صدقے۔ تھی ڳیا معلق رستے وچ عرفان اللہ دا زینہ۔ اے منظر ݙیکھ کے رڄ رنیاں عصمت دیاں صدر نشیناں۔ صدقے، صدقے۔ اجرکم اللہ۔ قبلہ، آخری دو بند۔ ہݨ میں فدا ہوسی پاکستان، اے میں بزرگاں دے بند عرض کیتن۔ اپݨے بزرگ فردوسی پاکستان بابا نذر حسین جھنڈیر ارشاد عباسی، او فرمیندن، تھئی آمد عرش دے واسی دی۔ لتھا کیویں ہے زین توں؟ تھئی آمد عرش دے واسی دی، کھل ڳئے بازار پھلاں دے۔ اڄو استقبال دے کاݨ اٹھی یارو ہتھ وچ ہار پھلاں۔ ایویں نہ رعیت استقبال کریندی اے بادشاہ دا، سردار دا۔ اٹھی استقبال دے کاݨ رعیت چا ہتھ وچ ہار پھلاں، پھلاں دے۔ صدقے تھیواں۔ سردار دی آن رکاب نپی، کئیں بھارے بھار پھلاں دے۔ ہتھ اݙے رہ ڳئے امڑی دے، گھدا جھل انبار پھلاں۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ او میں قربان تھی پوواں، کیویں لتھا ہے اکبر دا بابا۔ او میں صدق تھی پوواں، سائݨ فرمایا اماں فضہ، تے میکوں ویر نظر نہیں آندا۔ چن چھپ ڳئے پھسکدے بدلاں وچ، دل اتنی دیر نہیں سہندا، سہندا۔ صدقے، صدقے۔ اڄو آکھیا دائی سائݨ میݙی، پئی ویر گھوڑے توں لہندا۔ جا مل ڳئی اس ہݨ سجدے دی، ودے تلیاں ٹیک کے ٻاہندا۔ اجرکم علی اللہ۔ بس آخری ویݨ میں پیش کرینداں۔ بزرگاں دی محنت، مولا دے متقدمین بزرگ لکھ ڳئن۔ آہدی کھڑی ہے، اڄ 12 محرم ہے، بھرا دی لاش تے آ کھڑی ہے، تے آہدی کھڑی ہے، میکوں اذن اجازت ڈھئیوں دی، میکوں اذن اجازت ڈھئیوں دی، میکوں اذن اجازت ڈھئیوں دی، مر نال بھرا دے ڳئیوں دی، مر نال۔ ٹر ڳیا ماتم اے پراݨا نہیں ہوندی، میکوں اذن اجازت۔ تیݙے ڳل تے بھیݨ ڳل رکھدی، تیݙے ڳل تے بھیݨ ڳل رکھدی، میݙی نال شہادت تھئی ہوندی۔ میݙی تیݙے نال مر ونڄاں، او میݙی اماں دا ڄایا۔ بی بی آہدی، حسین جنگ فرض ہوندا مستوراں تے، جنگ فرض، او میݙی اماں دا ڄایا، تے میں تاں پہلے صدقہ تھئی، ہائے ہائے، تاں پہلے صدقہ تھئی۔ اللہ گواہ ہے۔ ہݨ جو انشاءاللہ میݙا وعدہ ہے، نمازی ہیں، مصلے تے ماتم کریسیں، بستر تے سمسیں، ویݨ یاد آسی، بتول دی دھی دا ضرور ماتم کریسیں۔ بی بی آہدی، حسین، میں اللہ گواہ ہے، میکوں پتراں دے ارمان نہیں، اکبر دا ہی ارمان نہیں۔ بی بی آہدی، ارمان کیڑھی ڳل دے؟ میݙا سارا ترکہ لٹ گھندے، میݙا سارا، ہائے، گھندے، ہک برقع چادر رہی۔ آہدی ہئی، واہ حجابا، ہائے وو میݙی چادر، ہائے وو میݙا پردہ، چادر۔ بسم اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ آہدی کھڑی ہے، لایاں ظالما پھاہی اوں گھر کوں، لایاں ظالما پھاہی، جئیں گھر وچ نازل وحی ہوندی، جئیں گھر وچ نازل وحی۔ بسم اللہ، اجرکم علی اللہ۔ دست بستہ پیا اپیل کرینداں، آخری ویݨ بتول دی دھی دا، جتھاں یاد آسی اکھ وس پوسی۔ آہدی کھڑی ہے، ارمان وݙے تھی قید ڳیوم، ارمان ول آکھ، ارمان وݙے تھی قید، تیݙے خون دی بھیݨ مدعی ہوندی، تیݙے خون، میں صدقے ہوندی۔ الا لعنۃ اللہ علی اعدائہم ملعونین۔ میرا مالک۔